السلام عليكم من بولي چاروکان وشت کنا شمار وقت یوٹیوب چینل لا انچو کشما سرپدی چیزی روچا ساری زگری تب کئی مردما سکباز احتجاج کو تگت گوشتگت کہ بایدی اے زالا زیارت شریف پا اما مردما پچکنک بیت کی آ مردم چا کراچیو دور درازین جاگا پا پادش پا دیت کگا زیارت شریف امی وستا بند کنک بیت تک یہ بلوستان ملک بازی اند دمگا کرونا کی سیز تیزی گوما نشتر بوان بیت تگتا اور ملا اجازہ یک بیان کتگت و بعض یا بری زگریانی باروا کتگت ملا اجازہ بیانا چرند یکیا ملا اجازہ واٹس اپ کتگو بعض زاوباد ملا اجازہ کتگ پدا ملا اجازہ یک وائس سوشل میڈیا شنگ کتگ گشتگ کہ ای مردم من زاوباد کتگ اسی شہر نہ کتگ پدا وائس لاسٹا ملا اجاز بھی سک بس جذباتی بھی تو آ بھی بازی آرامنگ گپ ام کنتے اشیا چرند یکیا وائس شنگ کتگ بیاشکنی بری چی گشت تو یہ اصلا نسل بے غیرتی سکی بلائیں سکی بلائیں بے غیرتی ہے ایش داشتا تو شما مولایا تو مولایا قدا کنا گئے چوش نہیں اجاز جان گپ بسوچ پیکر بے کام بے جا ارچ مسئلہ یہ تو گونے گو ارچ مسئلہ یہ تو گونے گو جو کہ آخ آپری آزاد ارچی گا بلے تو مدے گو تو شما روچا گا بلے تو پنزا دیا گئے چوش نہیں اجاز جان ارتھ مسئلہ ہوتا رہا تو شما ہوتی ہے لنگ کمنٹ بکس ابو شے ویڈیو لائک بکنے شیئر بکنے کے چینل انو کے چینل سبسکرائب بکنے میں نتوارا شوئے